الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم۔ صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ بحق، بسم اللہ یا رحمان، بسم اللہ یا رحیم، بسم اللہ سم ولا دا، بسم اللہ اصبحت ولا دا، بسم اللہ الذی لا یضر مع اسمہ ولا دا، بسم اللہ علی قلبی و نفسی، بسم اللہ علی دینی و عقلی، بسم اللہ الرحمن الرحیم۔ دعا دی قبولیت واسطے ہک صلوات بلند آواز نال۔ ایسی صلوات پڑھو جنت واجب ہو جائے۔ اپݨی شان اور اپݨی تعداد دے مطابق ہک صلوات بلند آواز نال تلاوت فرماؤ۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری۔ ختم قرآن دا ثواب ہے، شیعہ سنی ہتھ بلند ہوون، حیدری۔ حسینیت، یزیدیت، پاک سیݨ دے ہر دشمن تے لعنت۔ صلوات ایسی پڑھو، گناہ معاف ہو جائیں۔ رسول فرمایا، احمد مختار فرمایا، نبیاں دے سلطان فرمایا، مجسمہ طہارت فرمایا، عندلیب گلستان خدا فرمایا۔ اگر تھوڑا تھوڑا ٻولو تو میں انج کیوں نہ آکھاں، حسن تے حسین دے سوہݨے نانے فرمایا۔ فرمایا کیا نے، میں محمد ہک نہیں، اپݨے بعد ݙو چیزاں چھوڑی وینا۔ اہل بیت چھوڑی وینا، ٻیا میں محمد امت دے درمیان قرآن چھوڑی وینا۔ بعض دوستاں نے شیعہ قوم تے اعتراض کیتا کہ شیعہ اہل بیت کوں منیندن جیویں نبی فرما ڳئن، لیکن شیعہ قرآن نہیں پڑھدے۔ لوگ آہدن شیعہ اچ حافظ نہیں ہوندے، قاری نہیں ہوندے۔ میں آہدا رہنا شیعہ اچ حافظ بھی ہن، قاری بھی ہن، پر انے گھٹ ہن۔ لوگاں نے اعتراض کیتا، تہاݙے نوکر نے 20-21 سال دی نوکری اچ تقریباً پورے ملک وچ قرآن پڑھ کے ݙسیا، شیعہ قرآن کوں پڑھدے بھی ہن اور شیعہ قرآن کوں سمجھیندے بھی ہن۔ جیویں شیعہ قوم، بسم اللہ، جیویں شیعہ قوم قرآن کوں پڑھدی ہے، ایویں پڑھدا کوئی نہیں۔ جیویں شیعہ قوم قرآن کوں سمجھیندی ہے، ایویں سمجھیندا کوئی نہیں۔ اگر اجازت ݙیو تو میں ݙو آیتاں قرآن پڑھنا چاہنا۔ سارے بزرگاں بھراواں دی اجازت ہے؟ جیڑھا جیڑھا بندہ قرآن سݨنا چاہندا ہے، دو دو قدم اڳاں آ ونڄے۔ آ جاؤ پچھوں آوݨ والے، بسم اللہ، بڑی مہربانی۔ جی، تساں ممبر تے نہ آ جاوے ہے۔ بسم اللہ۔ بڑی مہربانی۔ جتنے مومنین نے تکلیف کیتی ہے، انہاں دی صحت واسطے ہک صلوات بلند آواز نال۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بيوم القيامة ولا أقسم بالنفس اللوامة. بڑی مہربانی۔ أيحسب الإنسان أن النجم عظامه، بلى قادرين أيحسب الإنسان أن لن نجمع عظامه؟ بلى قادرين بلى قادرين على أن نسوي بنانه، بل يريد الإنسان ليفجر أمامه. يسأل أيان يوم القيامة. بسم الله الرحمن الرحيم. رب المشرقين ورب المغربين، فبأي آلاء ربكما تكذبان؟ بڑی مہربانی، بڑی مہربانی۔ مرج البحرين يلتقيان، بينهما برزخ لا يبغيان، فبأي آلاء ربكما تكذبان؟ يخرج منهما اللؤلؤ والمرجان، فبأي آلاء ربكما تكذبان؟ وله الجوار المنشآت في البحر كالأعلام، فبأي آلاء ربكما تكذبان؟ قرآن دے ستویں وارث کوں تے ملی تنگ سجدے دی جائے، ہتھ رکھ زندان دیا، ہائے سیخاں تے ݙیکھ ول ول وطن دا۔ بھلا ہونے، میں بسم اللہ آکھاں چاچا، میں نوکر حاضر کیوں ہے؟ قرآن دے ستویں وارث کوں تے ملی تنگ سجدے دی جائے، ہتھ رکھ زندان دیا، ہائے سیخاں تے ݙیکھ ول ول وطن دا راہ۔ چاچا سلطان لال پاسے ݙٹھا ہے، کوئی ڳل بھی کیتی ہے یا کوئی نہ۔ مدینے توں منہ کر کے ہولے ہولے رو کے کھڑا ہے۔ کوئی ہووے ہا ونڄ آکھے ہا، آوے ملے غریب رضا اے، آوے ویکھے امت دے ہر قیدی کوں کیویں ہوندی اے مقتل۔ مقتل گاہ۔ اتنا ہی میں پڑھنا ہے جتنا میں پڑھ دیا ہے۔ بڑی مقبول مجلس ہے۔ ہک ویݨ میں اوندی غربت دا تلاوت کرینا، جیندیاں وطن تے 18 دھیاں، جیندے وطن تے 19 پتر۔ جے ہائے کریں تاں پہلی سطر میں عزادار دے حوالے کرینا۔ 18 دھیاں، 19 پتر، مولا دی قسم ہے، وطن تے نہ کہیں دھی دی قبر ہے، نہ کہیں پتر دی قبر ہے۔ میں بسم اللہ آکھاں۔ وطن تے 18 دھیاں، وطن تے 19 پتر۔ پیو مر ونڄے نا، تاں بیٹا جتنا ہی کوئی غریب ہووے، ہر بیٹے دے دل دی حسرت ہوندی ہے، میں باپ دا جنازہ شان و شوکت نال اٹھاواں۔ شبیر دا عزادار، توں کتنی ہائے کریسیں۔ وطن تے ہک پتر نائی، جیندے 19 پتر آئے، جنازہ آ کے مزدوراں اٹھایا۔ صدقے، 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 تفصیل نہیں پڑھنی، میں ویݨ پیا کرینا۔ وطن تے 18 دھیاں، 19 پتر، وطن تے نہ کہیں دھی دی قبر ہے، نہ کہیں پتر دی قبر ہے۔ عبدالحسین دستغیب شیرازی فرمیندن، حربے ڈھیر بݨائے نے۔ اے جیڑھی آخری قید آئی 14 سال، اس توں پہلے بھی قیداں ہن، ڈھیر حربے بݨائے نے۔ شیرازی فرمیندن، ہک ایسا حربہ بݨایا نے، فحاشہ عورت بلا کے امام دے زندان اچ بھیجی نے، جا کے امام تے الزام لا۔ ذکر دی قسم ہے، جݙاں زندان اچ آئی ہے، امام دا ویݨ بلند ہویا ہے، سیدا، میݙے تے الزام نہ لاویں، میری ماں دا ناں بتول ہے۔ صدقے ہو جاواں، سیدا، میݙے تے الزام نہ لاویں، میں رسول دا پتر ہاں۔ سیدا، میݙے تے الزام نہ لاویں، میں اللہ دی حجت ہاں۔ میں صدقے ہو جاواں، تھوڑی جی بیز کھولیں تے ہک ویݨ میں کرینا، آواز ہی سکت نہیں۔ اللہ تہاݙی ہائے قبول فرمائے۔ رووݨ والے ماتمی عزادارو، شیرازی فرمیندن، 23 رجب یا 24 رجب دی ݙیگر آئی، جس ویلے سندی ملعون انگوراں اچ زہر ملا کے گھن آئے۔ قیدی، قیدی، میݙے قید خانے وچ اڄ تک جتنے ہی قیدی آئے، میں ہر قیدی واسطے تحفے گھن وینا۔ 14 سال مک ڳئے، تیݙے واسطے میں اڄ تک کوئی تحفہ نہیں گھن آیا۔ پہلا پہلا تحفہ گھن آیا۔ قیدی انگور کھا، سیدا نہ کھوا۔ میݙیاں دھیاں دور ہن۔ سیدا نہ کھوا، میرا رضا دور ہے، وطن دور ہے، مدینہ ٻہوں دور ہے۔ بھائی جان، مشیت خدا دے مطابق امام نے ہک دانہ چا کے تناول فرمائے، اتنی ظالم زہر آئی جتھوں لڳدی ڳئی ہے، بھا ٻلدی ڳئی ہے۔ باندا باندا امام مٹی تے ٻہہ ڳیا ہے، ہکل مار کے فرمیندے، سندی ذرا میرے قریب آ۔ سندی قریب ڳیا ہے، امام فرمیندے، حاکم نوں ونڄ کے ہک پیغام ݙیویں، تیری قید دی تنگ حدود دے وچ میں ظلم ݙٹھا ہے۔ ہر رنگ دا سیدا تیکوں 14 سال کوچ گزرے، مر مر کے وقت ہائی لنگھدا۔ امام فرمیندن، حاکم نوں ونڄ کے آکھیں، میݙے قتل دی عید نصیب نہ ہووی، میں زر دولت نہیں منگدا۔ سندی آہدا زر دولت نہیں منگدا، وت ݙسا منگدا کیڑھی شے ہے؟ ہولے ہولے رو کے آکھے، منہ موکلے کر ݙے، انہاں سیخاں تے میں رڄ کے تڑپدا۔ ماشاءاللہ، سامعین محترم۔